خوب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محمد عارف اتاری مکہ شریف سے بات کر رہا ہوں. آج ہم الحمدللہ محمد فیصل چیمہ صاحب کے ذریعے ایک ایسی جگہ پر جا رہے ہیں کہ جو اس جگہ کا سنے گا وہ خوشی سے جھوم اٹھے گا اور اس کا بھی دل کرے گا کہ میں بھی اس جگہ کی زیارت کروں. تو انشاءاللہ وہاں پہ پہنچ کے آپ کو زیارت بھی کروائیں گے اور آپ کو انشاءاللہ بتائیں گے کہ ہم کہاں جا رہے ہیں. مکے کی زمین ذرہ ہے یہاں کا مثل کنک. آج ہم ایک ایسی جگہ پر آئے ہیں جہاں پہ ہر کوئی نہیں آتا، کوئی آتا ہے. تو فیصل چیمہ صاحب کے ذریعے سے ہم یہاں پر آئے ہیں. تو ابھی آپ کو تھوڑی دیر تک میں بتاتا ہوں کہ کہاں پہ آئے ہیں. ہے جہاں بھر کا کعبہ منظر بھی سہانا ہے اس کا. محور ہے جہاں بھر کا کعبہ منظر بھی سہانا ہے اس کا. یہاں پر غلاف کعبہ تیار ہوتے ہیں. ابھی ہم نماز مغرب کا ٹائم پہلے نماز پڑھیں گے، اس کے بعد انشاءاللہ غلاف کعبہ کی زیارت کریں گے جہاں پہ یہ غلاف کعبہ تیار ہوتا ہے. جی پہلے ہم نماز ادا کریں گے، اس کے بعد غلاف کعبہ کی زیارت کریں گے. یہ دیکھیں کتنی پیاری جگہ ہے. یہاں پر غلاف کعبہ تیار ہوتا ہے. صدا لبیک کی لب پر میرے مولا میں حاضر ہوں. صدا لبیک کی لب پر میرے مولا میں حاضر ہوں. فرقت کالم ماں کے بھی ہے نم اے شاہ امم ہو چشم کرم. فرقت کالم ماں کے بھی ہے نم اے شاہ امم ہو چشم کرم. طیبہ میں سنو بلبل کی چہک مولا تو دکھا کعبے کی جھلک. کعبہ دکھا دے مولا، کعبہ دکھا دے مولا. کعبے پہ پڑی جب پہلی نظر کیا چیز ہے دنیا بھول گیا. یوں ہوش و خرد مفلوج ہوئے ذوق تماشا بھول گیا. جب پہلی نظر کعبے پہ پڑے دکھ درد سبھی دامن سے چڑھے. پاکستان زندہ باد. زندہ باد. نعم بعدين ان شاء الله. شوف يا اخويا، هذا قطعة أصلي حق نيكست يير إن شاء الله. تسوي إكسبلين ها. هذا قطعة أصلي حق سنة نيكست يير إن شاء الله. أيوه تمام. هذا قطعة يحتاج 20 يوم عشان هو يكتمل. 20 يوم خلص تمام. في ذهب فضة هذا يجي من ألمانيا جيرماني. يس هذا ريشم. أي نعم. from Italy. تسوي خشب لکڑی جڑی ہے پاکستان دی. هذا خياط مال ايطاليا. هذا ذهب
मल अमान अमान दे पाकिस्तान की लकड़ी है और कपड़ा जो इटली का है दहब दहब المانيا ألمانيا. ايوه هذا كلمه مال هذا حق كويت اي تمام شوف يا برادر هذا ذهب عيار 24 كارت ذهب تمام ذهب ضد ريشم كله جوده عاليه هاي كواليتي ريشم عند جولد عند سيلفر كله من أصلي. ايوه كله من اصلي تمام कितनी देर में तैयार किया पूछ غلاف كعبة مشرفة غلاف كعبة مشرفة كله هذا ممكن 25 مليون ريال 25 مليون ريال ايوه تمام كعبة من جوا كعبة انسايد لايك ذس ون تمام انت انجلش فيه عم أقول شو يعني انت كلم هذا ماما لازم نسوي يكسب ليه كعبة مشرفة انسايد لايك ذس ون الكعبة من جوا نفسه هذا الستارة هذا اول في الكعبة هو موجود أول هذا قبلنا هذا نحكي تمام بس هذا this is used before كعبة مشرفة inside but ما في هذا كل سنة غير this is no change هذا every مو year. كل سنة جديد مشان هذا كل سنة جديد yes هذا عشان inside no هذا مثلا داخل نورين عشان هذا داخل داخل ما في مطر ما في صن ما في شمس ما في زي كذا هو need to change إذا مثلا هو يحتاج يغير नहीं बदली ਹੁੰਦਾ है दाखिल ਹੁੰਦਾ है तेरे को हर साल बदलेगी हाँ تمام هذا ريشم قول يعني هذا كم شهر خلص هذا واحد سنة خلص ولا واحد سنة एक साल से बन रहा है هذا ريشم all غلاف quantity for ريشم बता रहे हैं कि all غلاف कितनी देर में هذا बनता है 600 skins but the gold and silver in the كفر كعبة مشرفة 150 كيلو جرام no you can take كذا الحين يقدر يشيل صورة no problem فيديو وبعدين يروح يسمع يلا عشان انا بس إن شاء الله أنا بعرف والله انا ما حقي انا ما والله ما في والله ورب शुक्रिया अदा करो انا يبغى شويه انا يبغى شويه ما في الفوتو هنا يمكن inside هنا yes no problem تمام مصر يجي من انديا يجي this is original piece from مصر from Egypt تمام this is original piece from India इंडिया yes هذا اي هذا from مصر هذا from India خلاص वो इंडिया का है मतलब this is chemical for test for water because clean the ration هذا انت केमिकल मशीन كله सभी का ايوه زي كذا brother you can video after explain no problem ताका शाका जरा ना इन्होंने तो هذا ريشم from Italy like this one after clean by water like this one white color then put green color for inside كعبة مشرفة also for the room for قبر رسول الله صلى الله عليه وسلم like this one آخر ها okay this is black color for outside كعبة مشرفة this section manual machine by hand like this one before machine technology like تمام this is manual okay I will give you information then take يعني هذا كله شغل حق ماكينة ايوه هذا this is manual يعني كله مو مشان يعني كله هذا شغل قديم اول يد قبل ماكينه زي كذا هذا سيمبل هذا طول هذا اول هو استخدام काबे की जला अल्लाहुम्मा लब्बैक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक काबा दिखा दे मौला काबा दिखा दे मौला काबे पे पड़ी जब पहली नजर क्या चीज
گیا، یوں ہوش و خرد مفلوج ہوئے، دل ذوق تماشا بھول گیا، جب پہلی نظر کعبے پہ پڑے، دکھ درد سبھی دامن سے چڑھے، جب پہلی نظر کعبے پہ پڑے، جب پہلی نظر کعبے پہ پڑے، دکھ درد سبھی دامن سے جڑے، دکھ